میکر بلوچی۔ سلام مہرواناں دوستاں، شما چون ئے، جوڑ ئے، وش ئے، ڈڈ ئے، خیریت ئے؟ ما مرچی پدا در کپتگیں پکنک ءِ واسطہ سفر۔ اے واجہ عبدالقدوس بلوچ ایں، اے واجہ اقبال محمد یونس ایں۔ سپر ہائی وے۔ رائٹ آوا ہو، رائٹ۔ شرپمنداں، ما اتکگیں وتی جاگہ سر بوتگیں، اے گوشہ ءِ ہاپیت ایں۔ آؤ ڈانا نندیں۔ ما نشتیں وتی جاگہ تیار کت۔ گڑا ما ظفر، گوشتا پرچا اڈ مکنیں؟ پیسرا تیاریاں بکنیں نا۔ گوشت ما ترمست، تیار کت، نوں ایشاں بریں شودیں، پدا شیکانی سرا جنیں، نیم ایشی کڑائی جوڑ بی، نیم تکا جوڑ بی۔ شما دیست کت کنے ما اے شپا انجوائے کریں۔ ادا یک جوانیں چلے جوڑ بوتگ کہ شتا آپ ءَ کچن ایں، ما ادا گوشت ءَ شودیں تو ایشی چہ بعد گوشت ءَ ہشکنیں، بریں مسالہ جنیں و شکاں جنیں پدا اے گوشت ءَ۔ ما باربیکیو وتی تیاری ءَ کنگ ءَ ایں۔ اے معتبر محمد یونس بلوچ و قدوس بلوچ ءَ نشتگاں و اے مئے گاڑی انت و اے ہمے گوشہ ءِ عافیت ءِ فارم ہاؤس ایں۔ بچا چچو زیبدار ایں۔ ظفر ءَ وتی ساز و سامان گوناں۔ شک ما مسالہ جتگاں۔ برابر ایں۔ تیاری ایں شہ مسالہ جنگ ءِ۔ لہتے مسالہ جتاں، انگت مسالہ جنگی ایں۔ پدا گڑا ما دیمترا رویں۔ بیا اے ہمراہداری بکنیں۔ چو مکان بے سا۔ قدوس و ظفر آس ءِ روک کنگ ءَ گوں دلگوش آں۔ آس کہ روک بی پدا ما وتی باربیکیو ءَ ہمیشی سرا ایر کنیں۔ اے وھدی ما ڈن ءَ نشتگیں، کرسیانی سرا، کاہانی سرا، گراسی ایں چار نیمگ ءَ۔ آ دیما باربیکیو آس روکیں۔ وھدے آس تیار بی باربیکیو ءِ، گڑا ما پدا رویں، باربیکیو جوڑ کنیں، کڑائی جوڑ کنیں۔ اور انچو شپا وتی پکنک ءَ گوازینیں، شمارا ما نزیک ءَ پدا شما پیش داریں۔ واہ، حبیب اللہ، روک واستو، ہاں؟ ما لہتے سامان پش گیتک، نزیک ءَ بازارے استیں، معتبر محمد یونس سوج سر کنگ ءَ ایں، حبیب اللہ کہ اے باغپان ایں کہ اے چیزاں پہ ما زور بیار۔ مئے چل ءِ آس کساس تیاریں۔ کباب ما شکاں جتگاں۔ نی کباباں ما ہمے چل ءِ سرا ایر کنگا ایں۔ باز جوانیں وڑیا اے پچاں، پرچا کہ مسالہ اشاں سک زبردستیں وڑیا جنگ بوتگاں۔ شما ہم بچارت۔ زبردست۔ لوکیشن وشیں، جاگہ وشیں، پروگرام وشیں، مردم وتی گروپ ءَ سنگتاں وتی حساب ءَ باز زبردست ایں۔ زبردست۔ انچیں چیز ہست منی کرا۔ مارا اصل لگتا شودا نوں۔ ما درست باربیکیو سر لگت کہ زوت چہ زوت بہ پچن و ما ٹیسٹ بزوریں۔ پدا کڑائی جوڑ کنیں۔ اے نوں مئے کڑائی ءِ تیاری بوگا ایں۔ ظفر ءَ آس روک کت، عبدالقدوس کہ است کوکنگ کنگا ایں۔ مئے کڑائی دمانے پد تیار بی۔ نوں آس ءَ روک کن، محمد اسحاق۔ کباب تیار ایں۔ کباب بھائی تیار۔ اسے اگاں بزاں تو چو کباب پچک زانے گڑا۔ باربیکیو تیار ایں و ما باربیکیو ءَ نوش جان کنگا ایں۔ ایشی چہ پد ما تو متریں باغا سیل کنیں، فارم ہاؤس ءَ سیل کنیں۔ اے مئے باربیکیو ءِ دومی راؤنڈ ایں۔ باربیکیو سک وش، باز، باز شر پتکگ۔ دگہ ظفر محنت ہوار ایں۔ اے نوں مئے کڑائی ایں تیار ایں۔ نوں ما وتی کڑائی ءَ انجوائے کنیں۔ دوستاں، مہرواناں، اے مئے پکنکیں پروگرام ایں۔ شما گندگا کہ ما انجوائے کنگے وتی دوستانی گوما، وتی سنگتانی گوما۔ بیک گراؤنڈ عبدالعزیز ءِ گانا اشکنگا شما۔ ٹھیک ہے، پکنک اے مئے پروگرام ایں۔ ما شریں مہروانیں دوستانی گوما نشتگیں، اے دیوان مرچی بوگا ایں۔ باز یادگار دیوان، اے دیوان شما بچارے۔ او اگاں پدا دگہ رندے اے پکنک ارینج بوتا، اے پکنک معتبر یونس ءِ پکنک ایں۔ او ما اے سنگت کہ مرچی یک جاگہ ایں، اے پکنک اے پکنک ایں۔ باز بہترین اے ہمارے ماحول۔ منی مہرواناں، منی دوستاں، منی سنگتاں، منی براتاں۔ مرچی ما اتکیں پکنک ءَ۔ منی بیک گراؤنڈ ءَ منی سنگتاں، منی دوستاں نشتگاں۔ ما شمارا باز رندا گوشتگ کہ زندگی ءِ یک روچے کشگی ایں کہ وتی سنگتانی، وتی دوستانی گوما نندگی ایں، نیاد کنگی ایں۔ پرچا اے وڑیں سنگتانی نیاداں چی فائدہ ہی بی کہ آہانی خیالاتاں ہم ما، آہانی ظاہر ایں وتی سنگتانی، دوستانی وتی فکر استاں، وتی خیال استاں، بلے وہدے کہ ما یک جاگہ نندیں، دیوان کنیں، مجلس کنیں، تو فائدہ اے کہ بازیں چیز رسیت کتگا، پازیٹیو چیز باز رسیت کتگا۔ یقین بزان کہ ما مرچی پکنکا، مرچی دیوانا اتکگاں، منا چہ وتی سنگتاں، وتی دوستاں چہ من باز چیز در برتا۔ یقین بزانہ کہ من وتی دوستاں، سنگتاں چہ سک باز چیز در برتا۔ سوشل حوالہ ءَ، زندگی ءِ ہما کہ راستی، آئی حوالہ ءَ من سک باز در برتا۔ من گوشاں کہ اگاں شما دزگٹ ئے، سک دزگٹ ئے، بلے زندگی یک روچے بکش ئے، وتی سنگتاں گوں بنند ئے۔ بچار من گوں وتی سنگتاں نشتگاں، بچار آ سنگتاں، ما اے سنگتانی گوں نشتگاں۔ شما گندگا ئے کہ ما اے سنگتانی گوں نشتگاں، یقین بزانہ کہ ما اے سنگتانی کرا سک باز، سک باز در برتا اے سنگتانی کرا۔ اے گھنٹہ ءُ 2 گھنٹہ ءِ توکا کہ ما وتی سنگتانی کرا نشتگاں، سک باز ما وتی سنگتانی کرا در برتا۔ شما منتواراں۔ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، چہ سبسکرائب بکنیں، لائک بکنیں، شیئر بکنیں وتی سنگتانی کرا، تاکہ مئے شمئے سنگت، ہما سنگت کہ زندگی ءِ توکا کامیابیں زندے گوازینگاں، آ دگہ وتی سنگتاں کامیابی ءِ نیمگا برگ لوٹگ کہ سوبمندی چی ئے؟ کامیابیں زند ءِ واسطہ، کامیابیں زندگی ءِ واسطہ انسان ءَ کہ استیں، ما چونکہ کاروباری مردمے آں، کاروبار کتا، کاروبار ءِ حوالہ انتہائی مخلصی، ایمانداری و کاروبار گاؤں ءِ سطح نہ، کاروبار واسطہ انسان ءَ شہر ءَ در آیگ لوٹی، شہر ءَ آیگ لوٹی۔ شہر ءِ توکا کہ تو کائے، شہر ءِ توکا صداناں، ہزاراناں، لکھاں تئی کمپیٹیٹر باں۔ تو ہایاں گندے، تو ہمایاں گوں مقابلہ کنے، ہمایاں گوں دیمروی ءِ کوشش کنے، گڑا تو کامیابی ءِ نیمگا یک نہ یک قدمے دیمترا چست کنے، دیمترا روئے۔ اے تئی کامیابی ءِ مستریں راز باں۔ پرچہ گاؤں ءِ توکا، یک میتگے ءِ توکا، اودا ترا کمپیٹیٹر نی، اودا تو ایوکا وت ئے، اودا ترا مقابلہ نی، اودا ایوکا تو وت ئے۔ اودا کہ استے تو آ حوالہ کہ شہرے گیں، اودا تو آ چیزا دیما کنزت۔ منا اے شہر ءِ توکا سک فائدہ رستا، یکے منی گونڈواں ونتا۔ اگاں ظفر شاعرے مہ بوتی، چی بوتگا؟ شاعرے بیتگا۔ شاعرے مہ بوتی، شاعرے بوتگا؟ شاعرے بیتگا۔ گلوکار نہ بوتگا؟ انت۔ ترا ما شاعرے بیتگا۔ بہترین لان، کچن، واش روم، پلے ایریا۔ ادا نوں دگہ پارٹی دیوان وغیرہ اتکے، پدا پکنک نہیں؟ ہاں، صبح ٹائم۔ صبح کہاں ہیں؟ صبح۔ سنگتاں، ما وتی پکنک جت، ما دیم پہ وتی ہنکین ءَ روگ ءَ ایں۔ History maker Balochi.